الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ بھراوو، اے دریا ہووے، جھیل ہووے، اتھاں کجھ لوگ کھڑے ہوندن، ٻیڑی رکھی کھڑے ہوندن۔ پچھے اساں تساں آلی کار جیڑھے دوست گروپ بݨا تے سیر سپاٹے تے ڳئے ودے ہوندن، اونکوں پیسے ݙیندن۔ او آہدن، ساکوں ہیں جھیل دا یا ہیں دریا دا ساکوں چکر لوا۔ او ہک قسم دی مزدوری کریندے کھڑے ہوندن۔ جیڑھے پنج، ست، اٹھ بندے ٻیڑی دے وچ ٻہن، اونکوں ساݙی زبان وچ سݙیندن پور۔ جی ہا، پور۔ اچھا، او دوست پنج چھی چکر لاوݨ ڳئے، اتھیں ٻیڑی کھڑی ہئی، اونکوں پیسے ݙتے نے، ساکوں چکر لوا۔ اوں آکھے، ٻہو۔ اوندا پیسے نال کم ہا۔ پچھے دوست ذرا شرارتی ہن، جیڑھے ویلے ٻیڑی ٹری ہے، پچھے ہک ٻئے کوں پئے آہدن، یار، اڄ تک، ہیں ویلے تک تساں کوئی بے ایمانی کیتی ہووے، چوری کیتی ہووے یا کوئی فراڈ کیتا ہووے تاں سݨواؤ ہاں کہاݨی۔ ہݨ اے بیسیکلی وقت گزاری دا ہک بہانہ ہا۔ جیڑھے ویلے سارے اپݨے اپݨے عیب، گناہ، چوریاں، بدمعاشاں ݙس ٻیٹھن، ہک سیاݨا بندہ وچ ٻیٹھا، اونکوں خیال آوے، نا مرادو، تساں تے اپݨا سارا حال حوال ݙے ٻیٹھو، ٻیڑی والا سݨدا ٻیٹھا ہا۔ ہݨ ہیں کنے لازمی کجھ پچھو نہ تے ونڄ کریں ساریاں دے عیب اڳڑیسی۔ انہیں آکھیا، ہا یار، اے ڳالھ ٹھیک ہے۔ ٻیڑی والے کنوں پچھے نے، او آکھیا، میݙا تہاݙے نال کیا تعلق؟ تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے، تساں ڳالھ کیتی، میں سݨے ٻیٹھا، میں کیوں ݙساں اپݨے عیب گناہ؟ انہیں آکھیا، تیکوں ݙسݨا پوسی۔ پچھے ٻیڑی والے کیا کیتے؟ اوں آکھے، میکوں 20 سال تھی ڳئے نے اتھیں ٻیڑی چلیندے اور پور جیڑھا ہے چیندے۔ تساں جیہاں کرپٹ پور میں ݙٹھا کائنی۔ تساں جیہاں کرپٹ پور میں نہیں ݙٹھا اڄ تک۔ اچھا، ایں ڳالھ کوں اتھیں رہݨ ݙیو۔ ٻی ہک ڳالھ میں ݙیہدا پیام۔ سندھ دے علاقے گھوٹکی میرا خیال ہے، اتھاں ہک مسافر بس دے وچ ڈاکو ٻہہ ڳن۔ سارے مسافریں کوں گن پوائنٹ دے اتے لٹ گھدے نے۔ جیلے انہاں دی ہر شے کھس کھڑن، وچ ہک ٻیٹھا ݙاڑھی والا مولوی شکل دا بندہ۔ مولوی ہا تے بھاویں نہ، ظاہری شباہت اوندی مولوی والی ہئی۔ اونکوں پئے آہدن، مولوی صاحب، ساݙے واسطے دعا منگ، اللہ سئیں ساکوں ساݙے کم کاروبار وچ برکت ݙیوے۔ اساں نہ پکڑیجوں ٻدھیجوں کتھائیں، نہ ساݙا کݙاہیں عیب اڳڑے، دعا تاں منگ چا۔ مولوی تاں لٹیا ٻیٹھا، او دعا کتھوں منگے ہا؟ پلا ڳئے پیا، ایویں ونڄ بندوق رکھی ہے، اتھائیں اوں آکھے، منگدا پئیں دعا یا گولی ماراں؟ مولوی آکھے، سئیں منگدے پیوں دعا۔ مولوی صاحب دعا شروع کر ݙتی ہے۔ ہݨ باقی مسافر سڑیے ٻیٹھے ہن۔ او آہدے، اللہ سئیاں، انہیں کوں انہیں دے کم کاروبار ہے، ترقی ݙے۔ او چپ۔ سواریاں باقی۔ ولا انہیں بندوق سدھی کیتی ہے، انہیں ݙو، وے، تساں آمین کیوں نوے آہدے؟ پچھے زندگی پیاری ہوندی ہے، انہیں شودیں پچھے آکھے۔ مولوی ہݨ دعا ٻیٹھا منگدے کہ اللہ سئیاں انہیں دے کم کاروبار وچ برکت ݙے، باقی سارے اچی آواز وچ آہدن آمین۔ او آہدے، اللہ سئیاں انہیں کوں کݙاہیں گرفتاری دا بھوڳ ہی نہ ݙیویں، اے پکڑیجن ہی نہ چوری کرݨ واسطے۔ او آہدے ہن آمین۔ اے ݙوہیں ڳالھیں سݨواوݨ دا مقصد اے ہے کہ اڄ حکومت نے، حکومت پاکستان نے 35 روپے، 36 روپے ڈیزل پٹرول the rate ودھا ݙتا ہے۔ اچھا، اے جیڑھے ویلے ہک ڳالھ اے نوٹ کرائے کہ جیڑھے ویلے اے آکھن اساں تیل the rate کینسے پئے ودھیندے، سمجھ ونڄائے ودھیندن۔ یا کوئی وی ڳالھ ہووے، آکھن اساں اے کم کینسے کریندے، اے نہ تھیسی اساݙے کولوں۔ سمجھائے اے بے غیرت کریندن اوہو کم۔ اوہو کجھ تھئے۔ اوگرا دی وضاحت آندی رہ ڳئی، سئیں اے افواہیں ہن، انہیں دے اتے کن نہ دھرو، کوئی ڳالھ ہی کائنی، کوئی تیل پٹرول the rate کائنی پیا ودھدا۔ تھوڑی دیر بعد پریس کانفرنس آن کیتی نے، ہا سئیں ریٹ ودھاوݨا پئے ڳیا ساکوں۔ ولا اساں ایݙو مسلمان ٻیٹھوں، اساں مسلمان جو ٻیٹھوں، تیل the rate پیا ہووے گھٹیا، تے ونڄو تساں فرض کرو رات دے 10 وڄے تیل پواوݨ، انہیں کوں آکھو سئیں تیل the rate تاں گھٹ ڳئے، ابا 12 وڄے کنوں تیل the rate بدلسی، حالی 10 ہن، ݙیکھ ٹائم ݙیکھ، 12 وڄے آویں ہوں ریٹ تے ݙیسوں۔ جے ریٹ پیا ہووے ودھیا، انہیں کوں کلہوکی کئو ہئی پئی بھئی تیل the rate ودھدے۔ ٻہوں سارے مسلمانیں پٹرول تیل ویچݨ بند کر ݙتے۔ جیڑھا ونڄے یار اساں کھٹائی ٻیٹھوں۔ ہݨ ٹینک اچ تے جھاتی کوئی نہیں ونڄ پیندا۔ ایمان اپݨا چٹ ٻیٹھے کریندن۔ اساں کنے یار کھٹ ڳئے۔ اچھا، کہیں کنے ہا ہی سہی، اوں کنوں شام رات دے 11 وڄے تک نہیں چمبیج آیا۔ اوں آکھیا، بابا، نویں ریٹ تے۔ انہیں جو آکھیا، وے اللہ دا بندہ، ریٹ تے 11 وڄے کنوں اے لاڳو تھیسی، حالی تے پراݨے ریٹ تے ݙے چھوڑ۔ بابا، کہیں نہیں، ونڄ گھنو جتھوں ملدے وے پراݨے ریٹیں تے، نویں ریٹ تے ݙیساں۔ ہݨ ڳالھ اوہے ݙوہیں کہ ہک تاں جیڑھے ساݙے حکمران ہن، ایہو تلا چور حکمران پتہ نہیں اساں اڄ تک کائنا ݙٹھے ہن۔ ݙوجھا ڈاکو ڈکیتی کیتی کھڑن، لٹی وی ویندن، ولا آہدن دعا ہی منگو۔ قانون بݨیا لاتن، حکومت دے اتے ڳالھ کرو یا ٻئے کہیں دے واسطے ڳالھ چا کرو، پرچہ تھی ویسی، چویج ویسو، کٹیسو، کھلے کھوسو۔ ڳالھ ہی نہیں وے کر سڳدے۔ ہݨ ڈاکو آلی کار دعا ہی منگݨی ہے انہیں واسطے۔ اللہ پاکستان تے رحم کرے۔ ٻیا ہک میݙا پیارا سبسکرائبر ہے، اکرم خان تھہیم، دبئی اچ ہوندے۔ اوں میکوں کجھ سوکھڑیاں بھیڄن، میکوں کجھ ہی ریفرنس دے وچ، مطلب ڳالھ بات دے نال تہاکوں شیئر کریساں او چیزاں۔ ساݙے ہک ہمسائے کوں ٻوک چڑھیا ودا، میکوں دبئی بھیڄو۔ جیڑھے بندے ویزا ݙیوݨا ہا، جیں کولوں منگدا ودا، او دبئی چوں آیا ودا، ہک ݙینہہ اچ ترائے دفعہ پھیریاں مریندا ہا، میکوں سی دبئی بھیڄو۔ اچھا، ولا بندے جو آہدے ہن، وے شریفا، پردیس اوکھی ہے، تیں کنوں شاید نہ تھیسی۔ واہ وے، میں جوان نمی ڳیا۔ ٹھیک ہے سئیں۔ انہیں حیلہ جیرہ کر شودے غریبیں ویزا گھدے نے، ٹکٹ لوائی نے، خان کوں بھیڄ ݙتے نے۔ ترائے ݙیہاڑے دبئی اچ پڄ کے ٻیٹھے، چوتھے ݙیہاڑے رووݨ شروع کر ݙتے سی۔ ادا میݙا معدہ خراب ہے، میݙی طبیعت نہیں برداشت کرݨی، میں کنے نیوے کوئی کم تھیندا، میکوں گھر ولا پٹھو۔ ہݨ سنگت ساتھ اتھائیں آلے سمجھاوݨ آلے، وے کار لہی، خرچہ کر آئیں، اتھوں پیسے بھر آئیں، غریب آدمی، پچھوں تیݙے ٻال ٻچے، پچھوں تیݙا گھر، کوئی محنت کر، انہیں واسطے کما کے آیا جو ہی میں۔ بابا میں کنے نہیں تھیندی، میکوں پٹھیندو، گھر ولا بھیڄو، نہ تے میں خودکشی چا کریساں۔ انہیں شودیاں اپݨا ڳاٹا چھڑواوݨ واسطے خان دی ٹکٹ لوائی تے گھر ولا بھیڄن۔ میݙا اے ڳالھ کرݨ دا مقصد اوکوں کرٹیسائز کرݨ نہیں، مقصد اے پردیس کٹݨ، اے جوانیں دا کم ہوندے، اے دل گردے آلے بندے دا کم ہوندے۔ جیڑھے بھرا ساݙے پردیس ڳئے کھڑن، اماں ابے کوں چھوڑی کھڑن، اولاد ٻال ذال کوں چھوڑی کھڑن، یاریں دوستیں کوں چھوڑی کھڑن، اتھاں ڳئے کھڑن کلہیپے پرائے ملک دے وچ۔ اور اے ساݙے ملک دے سفیر لوگ ہن، اے ساݙا چہرہ ہن، تہاݙا ساݙا چہرہ ہن۔ اے اتھاں ونڄ کے جیڑھا ایکٹ کریسن، او تہاݙا ساݙا سارے پاکستانی 23 کروڑ دا سمجھا ویسی۔ اے اتھاں چوری کریسن، لوگ تساں ساریاں کوں چور سمجھیسن۔ اے اتھاں ایمانداری کریسن، تساں ساریاں کوں اوندا ایہو ملسی۔ اگر اے کھلدے کھڑے ہوسن، جھمراں لائی کھڑے ہوسن، تے یقیناً لوگ ݙیکھ کریں دل خوش تھیسن، یار اے لوگ ݙینہہ سارا کم کریندن، ذلیل تھئے پوندن، محنت کریندن، مزدوری کریندن، نہ انہیں دا اماں ابا، نہ اتھاں یار دوست، نہ کچھ ہے، پردیس ہے۔ ولا یار حیران ہوں، اتنی خوش۔ اے تساں ویڈیو ݙیہدے پیو، ایندے وچ ݙیکھو کہ سارے دوست کٹھے ہک ٻئے کوں سݙ گھدا، آ دا گپ شپ ہی لیسوں، روٹی پاݨی وی کٹھے ٻہہ تے کھوسوں۔ محبت ودھݨ دا ذریعہ ݙیکھݨ آلیاں واسطے امپیکٹ اے ہے کہ یار اے کٹھے ہن، اتفاق ہے، انہاں دا اتحاد ہے۔ کٹھے ٻہہ کے کھوسن پیسن، جیڑھے ویلے ولا واندے تھی ویسن، ولا گھر آلیں دی مونجھ، یاریں دوستیں دی مونجھ، کم دا تھکیڑا، ہر شے کوں کنڈ پچھوں رکھ کریں جھمر لائی کھڑن۔ سارے اندر۔ ہاں، ہاں، ہمت کر، گھوٹ ہمت کر۔ جیویں گھوٹ جیویں۔ اے ݙیہدے پیو جھمر مریندے کھڑن۔ جیڑھا آوݨ ونڄݨ آلا یا اتھوں گزرݨ آلا ݙیکھسی، یقیناً دل اچ سوچیسی کہ یار اے کتنی باہمت لوگ ہن۔ ݙینہہ سارا محنت کریندن، ݙینہہ سارا مزدوری کریندن، اے اپݨے گھر ٻار ٻالیں ٻچیں کنے پریں کھڑن۔ انہیں کوں کوئی پریشانی کائنی۔ اے اتنی دلیر بندے ہن کہ رقص کریندے کھڑن، خوشی کنوں جھمر لائی کھڑن۔ میں اپݨے سارے پردیس وچ رہݨ والے بھراویں دی سلامتی واسطے دعا گو ہاں۔ اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے، اور اللہ تعالیٰ انہیں کوں توفیق ݙیوے کہ او اپݨے پچھوں ٻیٹھے خاندانیں دی کفالت کر سڳن۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ویڈیو پسند آئی ہووے تے چینل کوں سبسکرائب چا کرو، ویڈیو کوں لائک تے شیئر چا کرو۔ بشرط زندگی ملسوں نویں ویڈیو وچ، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔